Bonjour, chère élève. On va continuer ensemble la révision du programme de la première secondaire à la page 7. On va commencer par l'exercice numéro 7 sur la route du lycée. في الطريق للمدرسة. يبقى رقم 7 الاكزرسيس اللي هنبدأ بيه النهاردة بقية المراجعة بتاعت أولى سنة. Sur la route du lycée, les trois ados discutent. يبقى في طريق المدرسة الثلاثة البالغين بيتناقشوا بيتكلموا. مريم parle de ses activités préférées. مريم بتتكلم عن الأنشطة المفضلة. Associe une expression à chaque photo et fait une phrase comme dans l'exemple. يبقى احنا كل اتيكات موجودة هنوصلها بالصورة المناسبة وهنعمل عليها جملة عشان نعبر عن ذوق مريم في الأنشطة المفضلة اللي هي بتحب تعملها. الإكزامبل بيقول مريم أم جوي أو باسكت. يبقى أنا عندي فيرب إيمي، فيرب إيمي بمعنى يحب، جوي أو باسكت تلعب كرة السلة. الاتيكات اللي عندي أول واحدة هي جوي أو باسكت، تاني واحدة لير أن رومان، لير يعني يقرأ رومان رواية. إيكوتي دو لا موزيك، تسمع موسيقى. فار دو فيلو، تركب عجل. جوي أ جي دي جو فيديو، تلعب ألعاب فيديو جيم. روغاردي لا تلفزيون، تشاهد التلفزيون. نافيغي سور انترنت، تتصفح الانترنت. طيب يبقى اول فراز مريم ام جوي او باسكت، هو فيرب ايمي بمعنى يحب، اول ما بحط وراه كمان فيرب فالفيرب التاني ده بيفضل في الانفينيتيف. يعني ايه انفينيتيف؟ يعني زي ما هو في المصدر بتاعه بدون اي تصريف، عشان الغاجل بتقول دو فيرب كي سو سويف لو دوزيام سومي على الانفينيتيف، يعني الفعل الاولاني بصرفه الفعل التاني اللي وراه ما بيتصرفش خلاص. فكل الفخاز اللي جاية هنعملها بنفس الطريقة، يعني مريم ام، وهكمل اقول لير ان رومان، تقرأ الرواية. مريم ام ايكوتي دو لا موزيك، تسمع موسيقى. مريم ام فير دو فيلو، تركب عجل. مريم ام جوي أ دي جو فيديو، تلعب ألعاب فيديو جيم. مريم أم روغاردي لا تلفزيون، تشاهد التلفزيون. مريم أم نافيغي سور انترنت، تتصفح الانترنت. تبقى دي الأكتيفيتي لمريم. إكزارسيس نيميرو 8، إي توا كيس تو أم فير؟ طب وأنت كيسكو، ماذا؟ تو أم فير، تحب أن تفعل. يبقى في فيرب faire بمعنى يفعل. Entre camarades, on va engager des rôles, أو jouer des rôles. Chaque élève va parler de ses activités préférées. Par exemple, je demande à un d'entre vous qu'est-ce que tu aimes faire? ماذا تحب أن تفعل؟ هيرد عليا فلان هيقول لي جم ألي أو سينما، أحب الذهاب إلى السينما. كيس تو أم فار، ترد عليا واحدة تقول لي جم ألي على بيسين، أحب أروح البيسين. يبقى أنا استخدمت فيرب ألي بعد فيرب إيمي زي ما هو في الانفينيتيف، وأقول أو سينما، على بيسين، أو كلوب، على حسب. من ضمن الأكتيفيتي بريفيري ممكن نقول جم، أحب، إيكوتي دو لا ميوزيك، أسمع موسيقى. J'aime être avec les copains. Être avec les copains, يعني أكون مع الأصدقاء. J'aime chatter. Chatter, يعني أعمل شات. J'aime danser. بحب أرقص. J'aime jouer au football. بحب ألعب كرة قدم. هنروح دلوقتي لباج 8. باج 8 هي ريفيزيون و أو ليسي. يبقى كامي إي ماريون dans la salle de classe. يعني كامي و مريم sont dans la salle de classe. موجودين في قاعة الفصل. Exercice numéro 1. Écoute qui parle, un élève ou un professeur.
يعني هقول مين بيتكلم؟ إلاف ولا بروفيسور؟ طيب احنا شايفين في الصورة في بروفيسور وفي إلاف à l'entrée, à la porte, à l'bête, et puis des élèves assis. Et au tableau, maktoub, monsieur, monsieur Levasseur. On va écouter d'abord le dialogue. Un. Écoute. Qui parle? Un élève ou un professeur? Un. Ouvrez les livres, page 6. Ouvrez les livres, page 6. يعني افتحوا الكتب صفحة 6. يبقى مين اللي بيتكلم؟ Qui parle? Qui parle? C'est le professeur. Numéro 1, c'est le professeur. 2. Bonjour, excusez-moi. 3. Bonjour, excusez-moi. يبقى لي صباح ليو صباح الخير ومع زيرة. يبقى سي ليلاف à la porte. هو الولد اللي داخل على الباب. Numéro 3. Prête-moi ta règle, s'il te plaît. Prête-moi ta règle, s'il te plaît. سلي فيني مسطرتك من فضلك. يبقى اللي بتتكلم كي بارل اون إلاف. 4. سيلونس سيل فو بلاي. سيلونس سيل فو بلاي. هدوء من فضلكم. يبقى كي بارل سي لو بروفيسور. 5. Éteignez vos portables. Éteignez vos portables. يعني اقفلوا الموبايل بتاعكم. يبقى اكيد اللي بيتكلم هو لو بروفيسور. 6. Comment on dit portable en français? Comment on dit portable? يعني ازاي بنقول كلمه portable en français؟ ده question سالته une élève. 7. Monsieur, je n'ai pas mon livre. Monsieur, je n'ai pas mon livre. يعني أنا ما معيش الكتاب بتاعي يا مسيو. أكيد اللي هيقول الكلام ده هو أني لاف. 1. Exercice numéro 2. Observe l'illustration et réponds. يبقى احنا هنلاحظ الصور ونبدأ إن احنا نرد على الأسئلة. On va regarder la photo en classe. أكيد دول إحنا عارفينهم وشوفناهم لما تعرفوا على بعض اللي هما الفوازين كامي ومريم. في عدد من الإلاف وفي عندي كارت دو فرانس خريطة فرنسا وفي دي بون ديسكيت des chaises, كراسي, des bancs, il y a des affaires scolaires, des livres, des cahiers, une fenêtre. كل ده احنا شفناه في الصورة دي وفي الصورة اللي قبلها. فدلوقتي مطلوب مني ان انا ارد على الاسئلة في الاكزرسيس نمبر 2. Est-ce que Camille et Mariam sont dans la même classe? Même يعني نفس. هل Camille et Mariam في نفس الكلاس؟ Oui, elles sont assises côte à côte. Elles sont assises côte à côte. يعني هما الاثنين قاعدين جنب بعض وده شفناه في الصورة اللي فاتت. Comment s'appelle le professeur? كيف يسمى المدرس? Il s'appelle Monsieur Levasseur et c'est écrit au tableau. يعني اسمه Monsieur Levasseur وده مكتوب على التابلو. Numéro C. Il y a combien d'élèves en classe? يوجد كم تلميذ في الفصل؟ لو بصينا لهم وحاولنا ان احنا نعدهم هما عبارة عن في رانجي في الاول مش باينة فكده لو عديناهم هيبقوا 18 élèves. Il y a 18 élèves avec celui qui est à la porte. بكمان الولد الواقف على الباب.
يعني كل عدد التلاميذ 18. كالوريتيل كم الساعة؟ كم الساعة؟ لو احنا بصينا على الحيطة عند نيميرو 4 هنلاقي الساعة محطوطة. الساعة كام؟ الساعة 2 إلا تلت. لو احنا فاكرين لور فدي ممكن اقولها بطريقتين. 2 إلي 13h40 يعني الساعة 1:40. أو ممكن أقولها إلي 14h-20 يعني الساعة 14 يعني الساعة 2:00 إلا تلت. سي كيل ماتيير دي أنه مادة؟ C'est une langue. إنها لغة. C'est quelle langue؟ إحنا عرفنا منين إن هي بتتكلم عن لغة. كان في واحدة في الكاسات بتقول Comment on dit portable en français؟ يبقى إزاي بنقول portable en français؟ فهما في cours de langue حصة لغة. Cite toutes les matières que tu connais. يعني اذكر كل المواد اللي انت عارفها. ايه المواد اللي احنا نعرفها؟ في فرنسي، اسبانيول، المان، ممكن اقول بيولوجي، ممكن اقول ار بلاستيك، فن الاعمال اليدويه، اس في تي، ماتيماتيك، فيزيك، شيمي. كل دول الماتيير سكولير اللي احنا درسناهم قبل كده. هنروح للإكزرسيس نيميرو 3. Observe et associe les mots à l'image. Les mots, كلمات دي مطلوب مني إن أنا أوصلها بالأرقام اللي موجودة على الصور. إحنا هنترجم الكلمات عشان نفتكرها مع بعض والرقم سهل إن إحنا نقوله. Une chaise, chaise الكرسي، والكرسي ده موجود في نيميرو 2. Une table. والتابل اللي هي الترابيزة، والترابيزة دي نيميرو 10. une carte خريطة، والخريطة رقم 5. une horloge horloge اللي هي ساعة حيطة، ودي شفناها رقم 4. un bureau مكتب، والمكتب ده هيبقى نيميرو 9. une fenêtre fenêtre ده الشباك النافذة، وده رقم 7. un sac à dos sac à dos شنطة الظهر، ودي هنلاقيها في نيميرو 6. une trousse trousse يعني مقلمة، ودي نيميرو 8. des stylos stylos اللي هي أقلام حبر، وده رقم 3. un ordinateur وجهاز الكمبيوتر، وده نيميرو 1. exercice numéro 4. fais des phrases pour décrire la situation comme dans l'exemple. يعني مطلوب مني ان انا اوصف الكلاس، décrire la classe. Dans la classe, il y a. Dans la classe, il y a. في الفصل يوجد. Des chaises. كراسي. ممكن نقول. Il y a. Des tables. Des cahiers. Une horloge. Des stylos. Des trousses. Un ordinateur. Une carte au mur. Carte au mur. اللي هي الخريطة اللي على الحيطة. Il y a des sacs à dos. يوجد شنط ظهر. Exercice numéro 5. يطلب مني ان انا اعمل l'arbre généalogique. l'arbre généalogique هي عبارة عن شجرة العيلة لكامي إبرونو. شجرة العيلة لكامي إبرونو هتبقى بالمنظر ده. لو احنا قرينا التكست فهعرف مين le père, مين la mère, مين l'oncle, مين la tante, le grand-père, la grand-mère. فهنرجع نقرا التكست مع بعض. leur mère s'appelle Jeanne. مامتهم اسمها جان. et leur père Victor. يبقى عندي père et mère اللي هما جان و فيكتور. Ils ont une tante et un oncle. عندهم عم وعمة. leur cousine s'appelle Sophie. بنت عمهم اسمها صوفي. la mère de leur cousine s'appelle Marion. و مامة بنت عمهم اسمها ماريون. le frère de la mère de Camille et Bruno. le frère de la mère de Camille. أخو مامة Camille. et Bruno s'appelle Antoine. يعني خالهم اسمه Antoine.
Leurs grands-parents s'appellent Pierre et Lucie. أجدادهم اسمهم Pierre et Lucie. Antoine est le père de Sophie et de Lucas. وأنطوان هو والد Sophie et Lucas. يبقى طبقنا الكلام ده على الأربر جينيالوجيك فعرفنا مين هو le grand-père, la grand-mère, le père, l'oncle, le cousin, la cousine. اتفضل exercice numéro 6. Parler de l'emploi du temps. Emploi du temps, اللي هو جدول الأعمال. أتعلم أقول à quelle heure on a quel cours؟ في أي ساعة عندنا المادة دي؟ à 8 heures cours d'anglais، الساعة 8 حصة إنجليزي. يتفضل exercice numéro 7. Réviser les jours de la semaine. نراجع أيام الأسبوع. lundi, mardi, mercredi, jeudi, vendredi, samedi, dimanche. شايفين عندي هنا L في الأول تبقى lundi. MR mercredi. G تبقى jeudi. Vendredi, ده يوم الجمعة. فبيقولي كل جور نابارس با. إيه الأيام اللي ما ظهرتش؟ أيام اللي ما ظهرتش هي مردي الثلاث، سمدي السبت، ديموش الحد. كده يبقى خلصنا الغيبيزيان عشان نبدأ البروغرام المرة الجاية إن شاء الله. Au revoir.